منی 6 سال ءِ محبت ءِ قصہ۔ یک جنکے من ءَ سک باز دوست ءَ۔ مدام ما پون ءِ سرا گپ کتیں۔ من بے آئی ءَ نہ بیتاں، آ بے منا نہ بیت۔ یک روچے کہ من پون جت، من ءَ گوشیت کہ منی طبیعت ہرابیں، باندا گپ کنیں۔ من گوشت شرے۔ من موبائل وتی سرونا ایر کت ءُ واب کپتاں۔ داں شپ ءِ 2 بجہ منی چم کہ پچ بوتاں، باریں چوناہی ءَ منی دل ءَ گوشت کہ پونے بجن۔ من وہدے کہ پون جت، آئی ءِ نمبر مصروف ات۔ دمانی ءَ پد آئی ءِ نمبر ءَ چہ من ءَ پون اتک ءُ گوشتی، من پلانی ءِ کستریں گہار گپ ءَ آں ءُ منی گہار واب ایں، موبائل منا گون ایں۔ دومی روچ ءَ سہب ءَ تاں بگر شپ تک من ءَ ہچ پون نیاتک۔ من پدا پون جت، من چارت کہ نمبر مصروف ایں۔ ءُ 2 منٹ ءَ رند آئی ءِ نمبر ءَ چہ پونے اتک، گوشتی، من وتی سیادی ءَ گوں گپ ءَ اتاں۔ من ہاموشی ءَ آئی ءِ گپاں گوش دارگ ءَ اتاں ءُ کمو دیر ءَ رند ما دوئیں ہاموش بوتیں ءُ 2-3 منٹ ءَ تک من ءُ آئی خاموش اتیں۔ پدا گوشتی کہ ترا ہبر نہ کنگی، من ءَ اجازت بدئے، من پون ءَ بند کناں۔ من وتی لنٹانی سرا بچکندگے آرت ءُ گوشت، ہرچے تئی مرضی انت۔ ءُ آئی ءَ گوشت، شرے، مروچیگ ءَ رند من ءَ پون مجن۔ ہمے گوشگ ءَ رند آئی ءَ پون کٹ کت۔ من کمو دیر ءَ رند پدا آئی پون کت۔ پدا آئی ءِ نمبر مصروف ات۔ آئی ءَ منی پون چست کت ءُ برانز گپت ءُ زہر گپت منی سرا۔ ءُ آئی گوشگ ءَ لگت، من ءَ گوں تو محبت نیست، من دگہ یکے ءَ پسند کنگ ءَ آں۔ 6 سال ءِ محبت ایشی ءَ یکے دمان ءَ ہلاس کت۔ من گوشگ ءَ لگت، کہیں آ بچک؟ ءُ آ من ءَ گوشگ ءَ لگت، تو کہے کہ منی زندگی ءِ بابت ءَ من ءَ جست کنگ ءَ ئے؟ من آئی گوشت، من ءَ گوں تو مہر ءُ محبت ایں، تو من ءَ چون بے ہال کت کن ئے؟ ہمینچو گوشگ ءَ رند آئی ءِ موبائل ءَ دگہ یک پونے اتک۔ آئی ءَ منی پون کٹ نہ کت ءُ دیمے مردم ءِ پونی چست کت۔ من بھی پون کٹ نہ کت۔ کمو دیر ءَ رند آئی ءَ من ءَ کانفرنس ءَ زرت۔ کانفرنس کنگ ءَ چہ رند دیمے بچک ءَ گوشت، ہاں برات، ترا چے مسئلہ ایں؟ من زہر گپتاں ءُ گوشت، تو کئے کہ من ءَ اے بابت ءَ جست کنگ ءَ ئے؟ دیمے بچک ءَ گوشت، برات، شرتری ہمیش ایں کہ تو پون ءَ کٹ بکن ءُ برو بوپس۔ ہمے دمان ءَ جنک ءَ پسو دات، گوشتی، جان، اے چو سرپد نہ بی، تو اشی ءِ گپاں ویل کن، تو منا گوں گپ کن، اشی وت روت۔ ءُ پدا بچک ءَ گوشت، ہئو، من بھی چاراں کہ کدی تک اے پون ءَ کٹ نہ کنت۔ محبت ءِ توکا وپا ءِ مثال دگہ من چے دات کناں؟ من وتی محبت دگہ یکے ءَ گوں رومانس کنگ ءَ دیستگ۔ وہد گوزان بیت، من وتارا باز مشکل ءِ سرا سنبھالت ءُ 3 سال ءَ رند من ءَ یک رانگ نمبر ءَ چہ پونے اتک۔ من پون انچو چست کت، آئی ءَ آواز پجاہ آرت۔ آئی ءَ گوشت، چون ئے تو؟ من گوشت، مقصد ءِ گپ بکن۔ ءُ آ گوشگ ءَ لگت، تو تنیگہ زہر ئے منی گوما؟ من خاموش بیتاں ءُ من آئی جست کت، تو سیر کتگ؟ آئی ءَ گوشت، مردم فقط مطلب ءَ پورا کننت ءُ جسم لوٹنت، سیر کجا کننت؟ ہبر اش انت کہ اگاں کسی ءَ گوں تو محبت کنگ ئے، آ محبت کدی بھی ختم بیت نہ کن، بلے اے پیم کنگ ءَ چہ آئی ءِ زندگی ءَ تئی اہمیت ختم بیت۔ ءُ زندگی ءِ تہا محبت بیت، بلے محبت ءِ مطلب ہمیش انت کہ یک مردمے ءَ گوں وپا بکن۔ ءُ منی ہما مردماں گوں دزبندی ایں کہ محبت ءِ نام ءَ بدنام مکن ئے۔